اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اینو نا دے 19 اپریل 2024 نا دے جہلاوان ادبی کچاری نا دفتر ٹی عید میلاد نا اسہ پروگرام اس اڈ تننگانے۔ اینو نا مہمان، ننا پروگرام نا صدارت ءِ ننا جہلاوان ادبی کچاری نا چیئرمین خواجہ سلام شاکر کرو۔ او ننا اینو نا دا پروگرام نا مہمان خاص خواجہ خلیل براہوئی صاحب مرو۔ اوکا گڈ ننا اعزازی مہمان خواجہ محبوب زاد صاحب مرو۔ تو ای خواست کروٹ اینو نا تینا مہمان خاص آن کہ او برے تینا اسٹیج نا نشست سنبھالے۔ تو داکا گڈ ای بروٹ پروگرام نا کنڈا، ہرانا بناءِ تلاوت کلام پاک آن مرو، اوکہ خواست کروٹ خواجہ امان زندانی صاحب ءِ کہ او برے تلاوت کلام پاک آن پروگرام نا بناءِ کے۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. صدق الله العظيم.